عليا الكره سمنة. شوف واحد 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 هضر مع مول القهوة يحيد عليا الكره سينقص. واش هاد الشيء هذا؟ واش معقول؟ واش كراسه خليها 50% ولا نديهم؟ واخا عليك واخا عليك عدنان. دونك راه مسموح للاخوان ديالنا باش يديروا تاهم، دونك عندهم بطاقه ديال الاقامه ياك، دونك ان شاء الله لازم غيدوزوا عندك العمليه ديال السيتو ديال البلاصه. ها بقول لك راني كنت مسخاتي الشباب الامان بوسيل بوسيل alors vous allez contacter monsieur Lorey pour que vous fassiez une massage afin d'avoir votre premier vaccin et deuxième vaccin. Bienvenue. Tout le monde. On avait un joueur sénégalais avec nous au WAC, Moussandao. C'est mon ami. Aujourd'hui, bienvenue. Alors, qu'est-ce que vous Papi, let's see the face.